ڊاڪٽر صاحب منهنجي ڀاء کي ڏسو. ڏٺومانس پر مان ڪٻاڙ نه وٺندو آهيان. ڊاڪٽر صاحب کپائڻ ڪونه آيو آهيان دوا ڪرائڻ آيو آهيان. اڇا دوا ڪرائڻ آيو آهو ڪهڙو مسئلو اٿس؟ ڊاڪٽر صاحب ماني ڪونه ٿو کائي. پوء هن جي ماني تون کائي ڇڏ نه. اصل ۾ وڻيس ڪونه ٿي. اڇا اهو مسئلو آهي پوء هن جو گردي جو آپريشن ٿيندو. ڊاڪٽر صاحب اسان غريب آهيون آپريشن ڪونه ڪرائي سگهنداسين ڪجهه لکي ڏيوس. ها. هي ڇا آهي ڊاڪٽر؟ هي تعويذ اٿئي. پاڻي جي بوتل ۾ هن کي وجهي صبح شام هن کي پيارجان. ڊاڪٽر صاحب دوا لکي ڏيو نه تعويذ ڇو؟ توهان غريب آهيو نه دوا ڪونه وٺي سگهندؤ انهي لاء تعويذ لکي ڏنو آهي.